بہرحال، قصیدہ حسین عرض پیا کرینداں، میں ہک ہک نعت قصیدے کوں پورا کراں نا، تے وت ولا تساں لنگر ہی کھاوݨا ہے، نماز ہی پڑھݨی ہے۔ ول پیر سئیں ہوݨاں آل نبی، اولاد علی، او وی تشریف یعنی گھن آئے ہوسن، انہیں وی خطابی ہووݨا۔ ایں واسطے میں جلدی جلدی نال عرض کریندا آواں۔ ہک بند قصیدہ شان حسین، لیکن ایں سݨو جیویں سݨݨ دا حق بݨدا ہے۔ انہاں دین واسطے بہادر ݙتا ہے۔ ساݙے کول اتنی طاقت تاں کوئی نہیں جو ٻچڑے ݙیوں دین دے ناں تے۔ اے طاقت تاں ہے جنہاں دین واسطے بہادر تن قربان کیتا ہے، چونکہ انہاں دی روح تاں تہاݙی منتظر ہے۔ ݙیکھاں بھئی، ایں چیز کوں کون سݨدا ٻیٹھا ہے؟ پڑھدا پیا، ہے انبیاء دا ناز امامت حسین دی، ہے انبیاء دا ناز امامت حسین دی، معراج بندگی ہے شہادت حسین دی، ہر بے نماز شخص دے منہ تے چماٹ ہے، خنجر دے تلے یاد کر توں عبادت حسین دی۔ ول مٹݨا نی کہیں دے دل توں پرچہ حسین دا، مٹݨا نی کہیں دے دل توں پرچہ حسین دا، ایں ڳالھوں ہے جہاں وچ چرچا حسین دا۔ مومن کݙاہیں سوچیں اسلام دے اتے کتنا وݙا تھیا ہے خرچہ حسین دا۔ ہک شعر میݙا دل آہدا ہے، اے پڑھاں چا، کتنی عظیم تر ہے کہانی حسین دی۔ کتنی عظیم تر ہے کہانی حسین دی، بچپن حسین دا تے جوانی حسین دی۔ کتنا کمال کر ڳئے ٻچڑا بتول دا، خیر البشر وی چمدا پیشانی حسین دی۔ میں شروع کراں تو جناب، اچھا، ہݨ 1:30 کنوں ٹائم اتوں تے تھیندا پئے۔ تساں میکوں ݙسو کتنے وڄے توڑی تکسو؟ حال تاں ڈھلے نظر آندے نے۔ جی۔ او اے پورے مجمع چوں ݙو بندے ٻیٹھے جیڑھے آہدن اساں شام تائیں تکسوں۔ اے نہیں تکدے۔ ہاں، بہرحال میں پیا پڑھدا۔ ہائے، نہیں بھلدا احسان سید دا، ہر انسان کوں یاد ہے۔ نہیں بھلدا احسان سید دا، ہر انسان کوں یاد ہے۔ نہیں بھلدا احسان سید دا، ہر انسان کوں یاد ہے۔ نہیں بھلدا احسان سید دا، ہر انسان کوں یاد ہے۔ نہیں بھلدا احسان سید دا، ہر انسان کوں یاد ہے۔ ہر انسان کوں یاد ہے۔ اڄ ساری دنیا آہدی مرشد زندہ باد، آکھو واہ حسین، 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 آکھو واہ حسین۔ توجہ کرو، توجہ، تھک نہ ونڄے۔ 10ویں محرم کوں جنگ تھئی ہے۔ بڑے بڑے جوان تہاݙے کول ہر سال پڑھ ویندن، سݨدے ہوندے ہو۔ اے تاں انہاں دی کرامت، نبی پاک دے معجزے، جو اڄ تائیں حسین دا ناں چاؤ چا، ٻال ہی روندے ٻیٹھے ہوندے۔ اے انہاں دی کرامت ہے۔ 10 محرم دا جنگ ختم تھئے۔ 11 محرم دی رات گزری ہے۔ ڳل لمبی ہے، میں صرف مختصر پیا عرض کرینداں۔ سارے واپس ول ڳئن پچھاں۔ لیکن نبی دے گھرانے دے وچوں کلھا بچہ ہے حضرت امام زین العابدین۔ کلھا۔ اے گھر واپس جیڑھا پہنچ ڳئے نا مدینے پاک۔ اور سݨے، سݨے، اگر کوئی دل وچ محبت رکھدا ہے تو ہݨ سݨے۔ سارے یزیدی او بھی واپس ول ڳئے۔ یزید کوں قولنج دی بیماری پئی، یزید مر ڳیا۔ ول ٻئی حکومت آئی، او جیڑھی حکومت بݨی ہے، او جتنے بݨن نبی پاک دی آل دے حبدار ہن، محبت رکھݨ والے ہن۔ انہاں پہلی پہلی کابینہ جیڑھی سݙائی ہے نا، اوں کابینہ دے وچ ایہا رائے، ایہا پاس تھئی ہے۔ انہاں آکھے جنہاں ساݙے پیراں کوں شہید کیتے نا، انہاں کوں ڳول ڳول کے مارو۔ ہݨ ڳولیندے آندن، مریندے آندن، ڳولیندے آندن، مریندے آندن۔ ہک نوجوان دے کنے آواز ڳئی، بھئی جیڑھے کربلا دی جنگ دے وچ ہن، انہاں کوں تے مریندی آندی ہے حکومت۔ او نوجوان نس پیا، علاقہ چھوڑ ݙتس۔ اب نکل ڳیا گھروں، او آکھے سر بچاواں، ٻاہر نکل ڳیا، پیدل بڑا سفر کیتس، بڑا سفر کیتس۔ اڳوں کھڑی ہئی عوام، انہاں کنوں پچھس، یار، میں بڑا دور دا مسافر ہاں، میکوں ایہو کوئی تاں ݙسو، کوئی ایجھا ملک ݙسو جیندا وچ امن ہووے۔ سمجھے، سمجھے؟ جیڑھے ملک وچ امن ہووے۔ انہاں آکھے جے امن دا ملک پچھدا ہے تاں امن مدینہ ہے۔ اچھا، او مدینے دو منہ چا کیتا، پیدل چلدا چلدا آندا ہے۔ جیڑھے ویلے پہنچے نا مدینے پاک، سمجھݨ والی ڳالھ ہے۔ سامݨے سامݨے پہلے پہلے جیڑھی چونک بیٹھک آئی ہے نا، اوندے تے ایویں دستک کیتی اس، ایویں جو در کھڑکائس۔ امام زین العابدین آواز سݨ کے در تے آئے۔ او کتنے، 4 بجے تو گیا۔ تے نماز پچھے پڑھسو۔ اچھا، بسم اللہ۔ توجہ ہے؟ اے وݙا کم دا جوان ہے۔ اے تہاݙے علاقے دا۔ میں تاں ایندیاں چار ڳالھیں سݨین، میں اپڑ ڳیا۔ ہاں، سنڄاݨ میں تھی آیا سا۔ بڑا ذوق والا بندہ ہے۔ ٻاہر ڳئے، میں عرض پیا کریندا، امام زین العابدین، اللہ یار مدینے توں گھن ونڄے۔ امام زین العابدین بوہے تے آئے، ایویں ݙٹھس نا، سنڄاݨ ڳئے بھئی بندہ تاں اوہو ہے، جئیں کربلا دے وچ میݙے بھرا اکبر دے جگر وچ برچھی ماری ہے۔ آیا ساݙے در تے کھڑے، سنڄاݨ ڳئے۔ ول اساں تاں ناسے، اوندا تعلق ݙیکھو، تعلق کیندے نال ہا؟ امام زین العابدین اوندی انڳل نپی ہے، بیٹھک تے ونڄ ٻلہائس، چتوایا نس، اوکوں ݙسایا نس، فرمایا، توں ٻہہ، میں تیرے کھاݨے دا بندوبست کرینا۔ امام زین العابدین روندا آندا ہے، روندا آندا ہے، لیکن تیݙا میݙا رووݨ ہور۔ امام زین العابدین جݙاں رووے ہا، اکھاں دے وچوں آنسو دی جا تے خون آندا ہا۔ روندا آندا ہے۔ ایویں گھر the gate ٹپے نا گھر دو، حسین پاک دی ہمشیرہ، سجاد دی پھپھی اماں، اوندی دید پئی ہے، او اتھاؤں آواز کیتے، سجاد، کئیں روائے؟ اے قریب ونڄ کراہیں امام زین العابدین اپݨی پھپھی اماں کوں حال پیا ݙیندا ہے، ہتھ پکڑ کے ملکا، ہاں جنت دا۔ ہتھ پکڑ کے ملکا، جنت دا۔ آکھیا درداں دے سلطان، جئیں سانگ ماری میݙے اکبر کوں، اڄ او ساݙا مہمان۔ بݨدا۔ ہتھ پکڑ کے ملکہ، ملکہ، ہتھ پکڑ کے ملکہ، او جنتی دا آکھیا درداں دے سلطان، جئیں سانگ ماری میݙے اکبر کوں، اڄ اے سارا مہمان۔ اوئے اوندی شکل کوں ݙیکھ کے اے یاد آ ڳئے میکوں کربل دا میدان۔ معلوم تھیندے جیویں ہݨ پیا لہندے میݙا اکبر ویر جوان۔ شاباش، شاباش، وسدے رہو، وسدے رہو۔ امام سجاد گھر کھاݨا آ کے ول شربت بݨائے۔ سݨو، ول شربت بݨائے، شربت چا کے آ کے مہمان کوں پلایس۔ لیکن پلا کے واپس ڳئے۔ میݙی سائݨ کھاݨا ہی مہمان دا پکیندی ٻیٹھی ہے، روندی ٻیٹھی ہے۔ سجاد، جی پھپھی اماں، جیڑھا مہمان آیا ٻیٹھے، سنڄاتی وی کھڑے توں، کیا اوکوں چتوایا تاں نوی؟ اوکوں ݙسایا تاں نوی؟ نہ پھپھی اماں، میں اوکوں ݙسایا نہیں۔ سائݨ فرمایا، اوکوں ݙساوݨا نہیں، او پریشان تھیسی، شرمسار تھیسی۔ میں انہاں کھاݨا پکیندی ٻیٹھی ہاں، ساݙے در توں اڄ تائیں کوئی خالی نہیں ڳیا، او کوئی کھاݨا کھوا کے بھیڄیس۔ اندازہ لاؤ، امام سجاد گھر ول ڳئے، کھاݨا تیار ہے، پھپھی اماں کھاݨا تیار کر ݙتا ہے۔ جناب من، رومال دے وچ ولھیٹ کے کھاݨا، جیویں مکلف کھاݨا بݨیندا ہے۔ سائݨ فرمایا، ونڄ مہمان کوں کھوا۔ امام سجاد کھاݨا گھن آئے، او ڳل سݨائی ڳیا۔ کھاݨا گھن آیا ہے، مہمان کھاݨا ہی کھاندا ٻیٹھا ہے، امام سجاد دو ݙیہدا ٻیٹھا ہے، امام سجاد روندا کھڑا ہے۔ جگ ہتھ اچ ہے، پاݨی پلاوݨ واسطے کھڑا ہے نال۔ مہمان مونجھا نہ ونڄے، پریشان نہ تھیوے، روندا ہی کھڑا ہے۔ جلے مہمان کھاݨا کھا گھدے نا، او پچھے، نوری چہرے والا جوان، میں جیڑھلے دا آیاں تیکوں میں چپ نہیں ݙٹھا۔ توں روندا ودا ہیں، تیݙے اکھاں دے وچوں خون ہے۔ ایندی وجہ کیا ہے؟ پچھے امام سجاد جے جواب ݙتا ہے، میں تیکوں بند پیا سݨیندا۔ امام سجاد فرمایا، رت رووݨ والیاں اکھیاں مچے۔ رت رووݨ والیاں اکھیاں وچ موجود تیݙی تصویر، توں قاتل ہیں میݙے اکبر دا، تیݙا نام نمیر شریر، تیݙی ہک برچھی کول شرف آوے، ڳئی جگر تمامی چیر، میکوں نہیں بھلدا جیویں ذہن توں لتھے مس لہندا میݙا ویر۔ توجہ کرائے، توجہ کرائے۔ او آہدے سئیں ول تساں سنڄاݨ ہی گھدا ہے۔ کھاݨا ہی کھوائے وے چا، شربت ہی پلائے وے چا، سنڄاتی وی کھڑے وے۔ امام سجاد فرمایا، تیکوں اڄاں سمجھ نہیں پئی آندی، اڄاں تیکوں کوئی پتہ کوئی نہیں۔ توں جیڑھے در تے آیا ٻیٹھیں، ایں در دا تعلق کیندے نال ہے؟ اے تاں او گھرانہ ہے، ایں در توں خالی کوئی نہیں ڳیا۔ دشمن آون، در تے آون، اساݙا کم ہے معاف کر ݙیوݨا۔ اچھا، او آکھے سئیں میکوں اجازت، شرمسار تھئے، میکوں اجازت۔ آپ نے فرمایا، صبر کر، اے میں برتن گھر رکھی آواں، ول تیکوں اجازت۔ امام سجاد گھر آیا، پھپھی اماں، جی ٻچڑا۔ مہمان اجازت منگدا ہے۔ سائیں فرمایا، اجازت منگدا ہے تاں اوکوں خالی نہیں ٹورݨا۔ ونڄ اندر ہک نواں جوڑا کپڑیاں دا سیتا پئی، او ہی ݙے چھوڑس۔ اندازہ لا۔ او گھر ڳئے امام سجاد، جوڑا چایس، چا کے گھن ڳئے۔ اوکوں جوڑا ݙتس، او حیران۔ بھئی سنڄاتی کھڑے، میں ایندے بھرا دا قاتل ہاں۔ ول وی کھاݨا ہی کھوائی کھڑے، شربت پلائی کھڑے، جوڑا ہی چا کے نہ۔ آہدے سئیں میں ہتھ ٻدھی کھڑا، میکوں اجازت ݙیو۔ امام سجاد فرمایا، اجازت تیکوں ݙینا، ڄل تیکوں رستہ ہی لینا۔ رستہ ہی لینا۔ نال ویندا پیا، تھوڑی دیر کجھ قدم ڳئے لڳا۔ او مہمان آہدے سئیں ہتھ ٻدھی کھڑا، بھائی اجازت ݙیو میکوں۔ لیکن میکوں ایہو ݙسو چا، سنڄاݨ ہی ڳئے وے، سارا کجھ ڄاݨ ہی ڳئے وے، وت وی اتنی کرم نوازی فرمائی وے، ایندی وجہ کیا ہے؟ ایہا تاں میکوں ݙساؤ چا۔ امام سجاد فرمایا، توں صاحب جاگیر ہے، اینوں وی فقیر ہے، تیݙا دھن امیر ہے، میݙا دل امیر ہے۔ توں میکوں رویندیں، میں تیکوں پچھینداں، او تیݙا ضمیر ہے، اے میݙا ضمیر ہے۔ توجہ فرماؤ۔ میں، اچھا بس، چونکہ پیر سئیں انہاں دا میݙے کول حکم نامہ پہنچا ہے، میں اساں پہنچدے پئے ہیں۔ انہاں دے آݨ تائیں ہک مصرع بس، آپ تشریف گھن آسن، میں انہاں دے سٹیج حوالے کریساں۔ وت میں حضرت مغل سلطان دے دربار دے لمے پاسوں اتھاں ونڄ کے پڑھݨا ہے، دعا کریسو۔ عید کنوں 4 ݙینہہ بعد کہ 5 ݙینہہ بعد میݙا آپریشن تھئے۔ حالے توڑی آپریشن ہے تے مہینہ ݙیڈھ دیر ہے، بس چھٹسی ودا، لیکن تاریخاں پہلے ݙتیاں ہویاں ہن۔ میں آکھے وعدے خلافی نہیں کرݨی۔ تہاݙیاں دعاواں، تہاݙا جذبہ، او میکوں پڑھا ڳئے، لیکن میݙی صحت ٹھیک نہ ہئی اڄ۔ بہرحال، اڳے نالوں وی ودھ سݨے وے۔ میں ہݨ ہک مصرع سݨاواں تہاکوں مولا علی پاک دے شان دا، تے ݙو مصرعے نبی دے صحابہ دے شان دے پڑھݨا چاہتا۔ ڈھلے تھی ڳئے ہو۔ میں تاں آکھے وݙی آکھسو چا، لیکن اے سݨویں نا، پہلے ݙو مصرعے شان صحابہ دے پڑھاں نا چا۔ جیڑھے فرنٹ سیٹ تے ٻیٹھے ہو، ڳوانڈھیاں دا حق بݨدا ہے۔ سݨی تے ودے ہو۔ تساں ڳوانڈھی تے کجھ، یعنی کہ زور پکڑ ٻہو نا۔ میں پیا پڑھدا۔ آؤ، ہن حق تے نبی دے یار یار۔ میں چپ کر ڳیا، ݙیکھاں سبحان اللہ کیڑھے کیڑھے پاسوں آندی۔ ہن حق تے نبی دے یار یار، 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 ہن حق تے نبی دے یار۔ آیا پہلے پہلے ابوبکر، نال پیارا حضرت امیر عمر۔ آیا پہلے پہلے ابوبکر، نال پیارا حضرت امیر عمر۔ عثمان غنی تے علی حیدر، ݙاڈھے سوہݨے لڳدن چار چار۔ ہن حق تے نبی دے یار یار، ہن حق تے نبی دے یار۔ ہن حق تے نبی دے یار یار، ہن حق تے نبی دے یار یار۔ ہݨ آکھو تاں مصرعے دی مہر لواواں، جے نہ آکھو تاں بس کراں، کے خیال ہے؟ پڑھاں؟ اچھا، ہݨ میں شعر پیا پڑھدا۔ چار نبی دے عزتاں پا ڳئے، دین توں اپݨا سر کٹوا ڳئے، دین توں اپݨا سر کٹوا ڳئے۔ انہاں نام کفر دا مٹایا ہے، اسلام دا جھنڈا چایا ہے۔ انہاں نام کفر دا مٹایا ہے، اسلام دا جھنڈا چایا ہے۔ ساکوں رب دا راہ ݙکھلایا ہے، ہر پاک دے صحابہ دے وی ساݙے تے وݙے احسان ہن۔ کھل کے داد ݙتی کرو، کھل کے۔ توجہ فرماؤ، ول تہاݙے کول اجازت پیا گھناں، اجازت ݙیو تاں مصرع ٻیا ہی پڑھاں چا۔ پڑھاں، پڑھاں۔ اے تھکے دی نشانی ہے۔ توجہ فرماؤ، توجہ شیر بابا۔ ہر مومن دے اے غمخوار، پاک نبی دے خدمتگار، پاک نبی دے خدمتگار۔ ساری زندگی نال گزاری ہے، سئیں دے نام تے جندڑی واری ہے۔ ساری زندگی نال گزاری ہے، سئیں دے نام تے جندڑی واری ہے۔ کیتی تیݙی خدمتگاری ہے، قرآن ݙسیندا ہے بار بار۔ ہن حق دے نبی دے یار یار، ہن حق دے نبی دے یار یار، ہن حق دے نبی دے یار یار، ہن حق دے نبی دے یار۔ مصرع ایجھا پیا پڑھداں، جتھاں کݙاہیں پڑھݨ دا موقع ملدا ہے، ایندے اتے جناب ایویں چم کے داد ملدی ہے۔ اڄ ݙیکھاں غوث پور دے وچ کیویں داد ملدی ہے۔ شعر وی عرض کریندا، توجہ فرما کے سݨو کیویں۔ چؤں یاراں دا برتر شان ہے، راض انہاں تے رب رحمان ہے، راض انہاں تے رب رحمان ہے۔ پئے روضے کردے آرام ہن، آہدا نور ملک صبح شام ہن۔ پئے روضے کردے آرام ہن، آہدا نور ملک صبح شام ہن۔ گھر پڑھدے صلوٰۃ سلام ہن، تاں درود پڑھیندے وار وار ہن۔ حق دے نبی دے یار یار ہن، حق دے نبی دے یار یار۔ یار واہ۔ شعر میں ایندا آخری پڑھدا۔ بہرحال، میݙا جیڑھا ٹائم آ، او کولوں 5، 7 منٹ اتاں تھی ڳیا۔ توجہ فرماؤ، اے شعر سݨو، ول جیڑھے شعر تے سٹاپ کریساں، وت او انج سݨو۔ توجہ فرماؤ، سݨو۔ تے مصرع سمجھݨ والے ہتھ ٻدھی کھڑا، ساریاں دے اڳوں۔ انہاں لفظاں کوں ݙکھائے سہی۔ میں جو محنت کیتی ہے لکھدا، اے سݨائے سہی۔ نبی پاک دے صحابہ کوں اگر کݙاہیں کوئی منہ چوں لفظ نکلی ویندے، انسان جو تھیوسی، انہاں کوں منت کر کے پیا آہداں، اپݨا بھرا سمجھ کے پیا آہداں، اپݨے اتے نظر ثانی کرائے۔ ہݨ توجہ، میں شعر پیا پڑھاں، کیویں یار؟ ݙیکھ نظیرے ݙینہہ محشر دا، تخت لڳا چا رب اکبر دا، تخت لڳا چا رب اکبر دا۔ اڄ وقت صحابہ منا گھنو، سب غلطیاں معاف کرا گھنو۔ اڄ وقت صحابہ منا گھنو، سب غلطیاں معاف کرا گھنو۔ بے حد وچ نہ کپڑا گھنو، اڄ پاݨی ہے جس دا تار تار۔ ہن حق دے نبی دے یار یار، ہن حق دے نبی دے یار یار، ہن حق دے نبی دے یار یار، ہن حق دے نبی دے یار۔ شاباش یار، وسدے رہو۔ بہت مہربانی، توقع توں ہی زیادہ اڄ تساں سݨے۔ تے میکوں اڄ والا جلسہ، روز پڑھدا ودا، لیکن اڄ والا جلسہ انشاءاللہ میکوں یاد رہسی، تہاݙے ذوق کوں ݙیکھ کے۔ کئی ایسے ہوندن، منہ ڈھلا کر ٻاہندن، ہیٹھاں منہ سٹ ٻاہندن، لکڑ چا کے مٹی کتریندن ٻیٹھے، روح نہیں آہدا سݨݨ تے۔ لیکن میں جیندو ݙٹھا ہے نا، اوہی دا منہ، اوہی دا چہرہ میکوں خوش نظر آئے۔ بس میں ہݨ پڑھدا پیا، ہکو مصرع پڑھساں تے ہے مولا علی پاک دے شان نال۔ سارے پڑھ ڳیا۔ تہاکوں اعتبار ہے، با نذیر پڑھی آ تھا ٻیٹھے۔ زور دا آکھو جا سبحان اللہ۔ تاں کوئی، چونکہ مہنگائی تاں ہے، ایندے وچ کوئی شک کوئی نہیں۔ ہاں، یعنی کہ ہر چیز تے ٹیکس لڳ ڳئے، لیکن میڈیا تے، ٹی وی تے، کتھائیں اخبار اچ نہ میں سݨے نہ پڑھے جو بھئی سبحان اللہ تے ٹیکس لڳ ڳئے۔ تساں غوث پورے آلے زور نال ٹیکس لیندے پئے سبحان اللہ۔ ٹیکس تروڑ ݙیو، مہنگائی ضرور ہے۔ مہنگائی اتنا تنگ کیتا ہے، ڳپ ڳالھ دے پیسے کائے نہیں۔ پڑھا نہ چا۔ مہنگائی اتنا تنگ کیتا ہے، ڳپ ڳالھ دے پیسے کائے نہیں۔ سر دا۔